سلام كبرات تخاتلتي داسني اكستران حجاب استدالو زيناتات ارتراو تقدماي اخلي لعرفاينا ابساساي مدرخ زور رواندا رغيب وزلوه بولوس وصيد مستي بقدام اب هولاند زغاطمه عغرغر بزتحاز بحنتي نايت هاجر معكن وصي زله صبصب اب تግራይ ከባቢታት ከተማ ኮረም ዘጋጠም ብዝምልከት ወጽ ይዘለ ዜና ሶማል ውዕል ኢትዮጵያን ሶማሊላንድን ምስ አዋጅ ኩናት ዝዳረግ ክትብል መግለጽ ማሃባን ኣብ ኢትዮጵያ ሰሜን ሸዋ ዘጋጠመ ግጭትን ካለን ዘጠቃለለ ከውኒው ኣብዛ ቻነል ድማ ናይ ወትር ተኸታተልትን ምዃን ሰብስክራይብ ክትገብሩን ነታ ናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም لومي ابزو على سالساي مدرخ زور رواندا بلال مورن رايدن كنن كولومبيا وجوناثان ريستروبو تختيلم كالاين سالساين كاتون كلو كاب هاغراويت غانتا ايرترا اخلي لعرفاينه شاتشاي يافيت ملغتا مبل عسران كلتن بمخان ودرم زازيما مالو داويت يمانه دما كاب بايك ايد مبل عسرا كوينو صوتو وديو ابتنايلو مقددم بچاماليا ناب تصاوتاي ساودل كوك ستيب ريندريك سغيرالا يل هبتا اب تقددماي بايك ايد نامبسا عقبت وهاب ماليا خحزان كلو اخلي لعرفاينه بوغانو زبلص امن اسي تصاوتاي عقب والله نزبلص افريقا وتوهب مالياون اخليل عرفاينه كمرهاو قدس تقبل والله لومي مودقت زغاطوم مرهاو قدس 27 نهم زرعي 83 تمال حدغا مودقت زغاطوم متكل ايبكا 36 وصيم ابچ ماليخا اخليل عرفاينه مس قدامي بمعرግ ጊዜ ابشات شاي درجه تسريعلا مودقتا بستغبر قصبتاو وددر اب تاريخ زور رواندا 6 ناي مدرخ عوت بممزغاب كبروسن زحازه كولومبياوي جيناتان ريستروبو كابغانتا بولتيكومترا قدامي بموص نخبر وسنو بعلو اما حيشويو ابتنا الى موعلو تصاوتين تكاب هويه ناب روسيزي زرغح 140.3 كيلومتر بقصاصرا كيغالي لكع ساعات 11 قدم قطريم جميرما لكع كم ناي كاليت مدرخ ناي تبقس ملكت مستوهبه اب قداميت كيلومتر ايثيوبياوي كيا روغورا كاب يو سي اي مويانزا كاب رواندا دورن كاب بايك ايد غيري كاب دو افريقا اب قدميت وصيم كاب عباي غوجل خفليون كلو عباي غوجل كن غزي اي هبتم امرو تصوتا دما عباي غوجل تفطر غلط قددمتين بينهم متقعت غيرهم يوصو كمزنا بلو اما بل 93 كيلومتر عباي غوجلنا بعلي ال زركبهم ثلاثه تصاوتا بزغوبطتلو 19 تقددم تزحزت حداس غوجله اب قدميت وصت كي صنحت غن عباي غوجله اركبتا صوتا خزازم 20 كيلومتر مسترفو عباي غوجله اب كلته تمقيلا زبزح بدحريت بچماليا زحازه ام هورنون اب دحريت غوجله ترفه اب قدميت زنبرت غوجله بحبار تطرنيفان اب قصبتاو وددركت بصيحه بستبهللو نزو وددرك عوتلو يخوليام تباهيلهم كابزو غمتو ويليام لسرف كاب ساودل كوك اتيب متقعت فنوا صوت خزازم 3 كيلومتر ابسترفلو تصاوت دايركت انرجي نصوت حوزرولو طمطم رسين وسخه موداتا بستغبر قصبتاو وددركا اب تاريخ زور رواندا 6 ناي مدرخ عوت بمزغاب كبرو وسن زحزه كولومبياوي جيناتام ريستروبو كابغانتا بولتيكومتر قدامي بموصا نخبر وسنو بعلو ام حيشوا ممحدار نايتا ابدوب تግራይ تركب ابزوان اب تحت قصر حالتات امحرا زلا كتما كورم نكلل تግራይ بتكبار وتهدراو متقعتن چويان كسيسو ممحدار كورم وتهدراو متنخاي كاب كلل تግራይ قصيل الله كبل زخصسك خونن كلو ممحدار زوبادوب كلل تግራይ ግን نتخسي الوتاو ملسي يبللا ناي ممحدار كورم حلاف بيت صحفت بلصقنا غبرز غابيه درجه ندمص امريكا ابزهابو قال ابز حلف سمون قدام اب كبابيتات كورمن كبابيون ابزلوا قبيليتات افلا كاب كلل تግራይ زتودبه وتهدراو لاتيو تقسم اللوات مبارته زاريبو اتوم زاتو حيلتات نمغعزي حزب اوتوبوساتن مكاين قيح مسقلن اتقعم نحد ابال امرار حق قبيله چويان وسيدم ابلعل كاله حدا سب دما كبيت غودات اوريدم يدو نزي كم محدار كتما كورن زقربه كسي ملسك هبز تحتته ام محدار دوباو زوبا كلل تግራይ هافتو كيروس بوغانو الوتاو ملس بمهب بنصارو اتم تخوتاخ زتفصمه بتزخصص زلو اكال يكبل بزعبات زغاطم عملكيتو ملسي يهيبو كم زفلط ابز حلف قرا معلتاتون اب كبابيتات كتما علامات املو تخص تغيرو منبار تغليص نيريو ازي ابتن ابز وان اب تحت قصر حالتات امحرا زلوا كتماتات علامات انكورمن حلف الكا زرا زلو ملو تخسي نتزلو متفنان نابز خف درجه كيمرحو سقات حدير لا بوليس هاجر هولاند مستزحلف قدام ابزهيك زغاطمه عغرغر ايرتراويان بزتحاز نمعكنا زينه هاجر ابزهابو حبريتا اتعغرغر جينا كيغاطمن كله بعربي مستغاطم يخيلي تباهيلو قمت تغير لزنبر عغرغر بزتحاز حدا نعبز زلا علت حسته زلو فيديو زرغه ايرتراو ود 28 عامت اب كتما روتردام اب تحت قيدي ياتي وكم صنحن بزعبتي بقدام زغاطمن نعبدما اقدمو نابت بوتا ننصا بمنقد محبراو قصات انترنت بفلايد مبنقد تيك توك صوعي
ፃውዒታት ይቀርብ ከም ዝነበረ ኣብ ዝገብሮ ዘሎ መርመራታት ከም ዘረጋገፀ ሓቢሩ ሚኒስትር ውሽጢ ሃገር ሆላንድ ግና ብዛዕባታት ዝተዘርግሐት ቪድዮን እቲ ምስ ኣብ ዝተሓዝ ገና ብዓርቢ ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣተወ ኣብ ሮተርዳም ዝምቕማጡ ወዲ 28 ዓመት ኤርትራዊ ብዝምልከት ተወሳኺ ሓበሬታ ኣይሃበን NOS እትበሃል ሓንቲ ካብ ዓበይቲ ማዕከናት ናይቲ ሃገር ዘርጊሓቶ ኣብ ዘላ ጸብጻብ ድማ ኣብ ማሕበራዊ ገጻት ኢንተርኔት ድሕሪ ዝገበረቶ ዑደት ናብቲ እቲ ናዕቢ ዘጋጠመሉ ናይ ኣዳራሽ ቦታ ንምምጻእ ሓያሎ ጻውዒታት ኣብ ማሕበራዊ ገጻት ኢንተርኔት ይዘውር ከም ዝነበረን ካብ ሮብዓት ሒዙ ድማ እቲ መደብ ዝካየደሉ ዕለት ዝሓዘ ቪድዮ ኣብ ቲክቶክ ተዘርጊሑ ከም ዝነበረን ቦታ ከይጠቐሰ ወይ ናዕቢ ከየለዓለ ከዓ ሓበሬታ ይዝርጋሕ መንባረ ያገሊጻ ብመሰረት ጸብጻብ ናይዛ ማዕከን ድማ ፖሊስ ብተወሳኺ ድሕሪ ዝገበሮ መርመራ ቁጽሪ መጉዳእቲ ዝበጽሖም ኣባላቱ 8 ዘይኮነ 15 ምዃኖም ገሊጻላ ኢትዮጵያ ምስ ርእሰ ምምሕዳር ሶማሌላንድ ዝገበረቶ ኣፍ ደገ ባሕሪ ናይ ምርካብ ውዕል ምስ ኣዋጅ ኩናት ዝዳረግ ከም ዝኾነ ኣብ ውድብ ሕብረት ሃገራት ኣምባሳደር ሶማልያ ኣጠንቂቑ በሶኒ ምሸት ኣብ ኣኼባ ባይተ ፀጥታ ውድብ ሕብረት ሃገራት ጉዳይ ሶማልያ ዝተልዓለ ኮይኑ ኢትዮጵያ ብሽም ሙቃም ወተሃደራዊ ማዓስከር ገዛእ ሶማልያ ናይ ምጥቕላል ውጥን ኣለዋ ክብል ኣምባሳደር ሶማልያ ውድብ ሕብረት ሃገራት አቡበከር ዑስማን ጥርዓን ሃገሩ ኣስሚዑ ኣብ መንጎ ኢትዮጵያን ሶማሌላንድን ዝተኸተመ ውዕል እንታይ ከም ዝኾነ በዝርዝር እኳ እንተዘይተነግረ ሶማሌላንድን ኢትዮጵያን ናይ ንግዲ ኣታውን ወጻኢን ኣፍ ደገ ባሕርን ከተፈቅድ ከምኡን ሓይሊ ባሕሪ እተቆመሉ ስፍራ ክትህብ ስምዕ ከም ዘሎ ግን ይግለጽ እዩ ከም ግብረ መልሲ ድማ ኢትዮጵያ ነታ ክሳብ ሕጂ ብዝኾነት ሃገር ኣፍልጦ ዘይረኸበት ሶማሌላንድ ከም ሃገር ኣፍልጦ ክትህባ ከም ዝተሰማምዐት እኳ እንተተገለጸ ኢትዮጵያ ግን ብዛዕባ እዚ ጉዳይ ክሳብ ሕጂ ዝሃበቶ ዕላዊ መረጋገጽ የለን ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ ኣሕመድ ቅድሚ ሒደት ሰሙናት ኣብ ዝሃቦ መደረ ነቲ ኩነታት ንምዝሓል ብዝመስል መንገዲ ሃገሩ ንሶማልያ ንምጉዳእ ወላ ሓንቲ ድሌት ከም ዘይብላን እቲ ወጢናቶ ዘላ ሓፈሻዊ መደብ ከዓ ነቲ ዞባ ዝጠቅም ከም ዝኾነን ገሊጹ ነይሩ ኣብ ውድብ ሕብረት ሃገራት ኣምባሳደር ሶማልያ አቡበከር ዑስማን ኣብ ኣኼባ ባይተ ፀጥታ ውድብ ሕብረት ሃገራት ኣብ ዘስምዑ መደረ ኢትዮጵያ ዝጀመረቶ መደብ አልሸባብ ህይወት ከዘርእን ኣብ ቀርኒ ኣፍሪካ ዓሌት መሰረት ዝገበሩ ተገንጸልቲ ጉጀለታት ከበራትዕን ከም ዝኽእል ተዛሪቡ ኣስዒቡ እቲ ኩነታት ነቲ ዞባ ኣዳኺሙ ዓለም ለኻዊ ንግዲ ብምድንጓይ ጽልኡ ኣብ ሙሉእ ዓለም ክርአ ከም ዝኽእል እውን ኣጠንቂቑ ግዝኣታዊ ሓድነት ሶማልያ ኣብ ሕቶ ምልክት ንዘእተወ ተግባር ኢትዮጵያ ኣቐዲሙ ኣጀንዳ ገይሩ ክዛተ ዝግብኦ ሕብረት ኣፍሪካ ጉቦ ብዘይ ምግባር ድማ ነቒፉሎ ኣብ ጉዳይ ሶማልያ ኣድሂቡ ዘተየ ባይተ ፀጥታ ውድብ ሕብረት ሃገራት ኣብ መንጎ ኢትዮጵያን ሶማልያን ዝተፈጥረ ዘይምርዳእ ከም ዘሻቀሎም ብምግላጽ ክልቲአን ሃገራት ነቲ ጉዳይ ብዘተ መፍትሒ ክረኽባሉ ጻውዒት ቀሪቡ ይርከብ ኣብ ኢትዮጵያ ክልል ኦሮሚያ ዞባ ሰሜን ሸዋ ወረዳ ኣቦቴ ኣብ ዝሓለፈ ሰሙን ሐሙስ ኣብ መንጎ ሓይልታት ፀጥታን ሰራዊት ናጽነት ኦሮሞን ኣብ ዝተጀመረ ኩናት ብውሕዱ 14 ሲቪላውያን ዜጋታት ከም ዝተቆትሉን እቲ ኩናት እውን ቀጺሉ ምህላውን ነበርቲ ተኸባቢ ሓቢሮም ብዛዕባ እቲ ጉዳይ ከም ምምሕዳር እቲ ዞባን ከተማ ኢጀረ ዞባ ሰሜን ሸዋን ቤት ጽሕፈት ኮሙኒኬሽን ክልል ኦሮሚያን መልሲ ንምርካብ ዝተገብረ ፈተነ ከም ዘይሰለጠውን ተገሊጹ ኣብ ዝሓለፈ ክልተ መዓልታት ኣብ ኣኼባ ባይቶ ክልል ኦሮሚያ መብርሂ ዝሃበ ፕሬዚደንት ክልል ኦሮሚያ ሽመለስ አብዲሳ መንግስቲ ሕጂ እውን ንልዝብ ሰላም ቁርብ ምዃኑ ክገልጽ እንከሎ ኣብ ልዕሊ ዝንቀሳቐሱ ዕጡቓት ኦሮሞ ዝውሰድ ስጉምቲ ሓይሉ ክቕጽል ምዃኑ ይሓቢር ነይሩ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም